دری کارونه کوه دا ټول خلق به د خپول راشي خپوله ټول خلق به د تابع شي خدا دری کار شروع کا نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائی سل من قطع کا ترشتہ پالا دا اغا چا سر چا اغا در سر رشتہ کٹ کئی اغا برشتہ کٹ کئی او تور سر رشتہ پالا دا نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائی تو دیسی کوا اغا بای کٹ کئی سل من قطع کا تور سر رشتہ برقرار وا چکل اغا رشتہ کٹ کئی اغا با غگ نکی اتا غگ کوا اغا با تعلق نساتی اتا تعلق ساتا اب سلام نو ورچی اتا سلام ورچا وعفو عم نو پا ظاہر خمونگ وایو چیز دی سڑی تا کمزورے کے گم زکا زغا کوم آغا نکی خو پا حقیقت کے دے تا تا کمزورے کی گی تا تا نبی کریم صلی اللہ علیہ وسلم تا یو کس دسی وی وی زدسی کوم آو اگا ما سر دسی کی نبی کریم صلی اللہ علیہ وسلم ورتوی کدا دسی دا تچی وی نوی دا تا پاگا تا خوری چانگی خوری یعنی دے با زلیل کی گی و طالب رازی پا ظاہر خمونگوی زا عجز زلیل شو مو دے اوچت شو خودے با زلیل کی گی وعفو عمن ظلمکا او عفو کوا اغا چاته چې سوک تر باندې ظلم کی معافی کا نو تب وای چې زی معاف کم نو اغا خو خزړه ور شو خی عزت اوچت شو ز ډیر کمزور اخکار شم نا پدی با الله ستا عزت سی واکی واغا بدی خپو کی را گزاری و احسن الی من اساء الیک او احسان کوا نیکی کوا دا اغا چا سره چې سوک تر سره بد کئی چی بل سڑے بد کئی نو تخہ کوا تب ای اوی نی انشاءاللہ دا بد والا بتا سر بیا خک نا ناپو دے نو دے با بد کئی او تور سر خک کوا دا دا نبی کریم صلی اللہ علیہ وسلم اخلاق چی نبی کریم صلی اللہ علیہ وسلم بدا کول اللہ دیر لوی لوی سرداران لوی لوی خلق رب العالمین خپول راوستو او پا نبی کریم صلی اللہ علیہ وسلم باندی ایمان دی.